صحرائي ٿر جي ڳوٺ ڳاهه خرچ جي ماڳن مان اسان جي محبوب دوست نياز احمد جوڻيجي عجيب الفاظ اماڻيا آهن اين جي نانء. چيائين ڇا ڏيان توکي گفٽ ۾؟ پڇيومانس ڇا جو گفٽ؟ چيائين اڄ دل چيو آهي ان جي ڪري ڪجهه توکي ڏيڻو آهي. چيم جيڪو توکي وڻي سو ڏي پر توکي ڇا کپي؟ مرڪندي چيائين مون کي تون کپين. چيم. آئون سڄو تنهنجو آهيان. چيائين، پوء مون کان ڏور ڇو آهين؟ چيم، توکان ڏور ٿيان ته ڪافر ٿيان. چيائين، ابتيون ڳالهيون نه ڪر. چيومانس، آئون سڌو وري ڪڏهن آهيان جو سڌيون ڳالهيون ڪريان ڇو؟ چيم، تنهنجي نيڻن چريو ڪري ڇڏيو آ. مرڪندي چيائين، ڪو نه سڌرندين؟ چيم، نه جيستائين تون آهين. چيائين، آئون تنهنجي ڪيتري قريب آهيان؟ چيم، جيترو ساهه جي رڳ. چيائين، آئون ڪٿي آهيان؟ چيم، منهنجي من ۾، روح ۾، ساهه ۾، هر هنڌ. چيائين، آئون ڪٿي ناهيان؟ چيم، منهنجي نصيب ۾. اداسيء جا بادل مک تي ڇانئجي ويا ۽ ڪوڙي مرڪ مرڪندي چيائين، جلد ٻڌاء ڇا ڏيان؟ عطر ڏيان؟ چيم نه. وڳو ڏيان؟ چيم نه. منڊي ڏيان؟ گهڙي ڏيان؟ چيم نه. پوء ڇا کپي؟ چيم تنهنجو ساٿ کپي ڏيندينء؟ وري چيائين، تون ڪڏهن نه سڌرندين. چيم، توسان گڏ رهي شايد سڌري پوان. چيائين، منهنجي انتظار ۾ اڇا وار ٿي ويندئي. چيم، ڪارا وار بچا ڪٿي آهن؟ مرڪندي چيائين، تو کٽيو مون هارايو.